جی ما ادا اتکگاں، پیشا ما کوئٹہ اساں، ہمے مطالبہ بیگ اساں کہ ادا لائبریری است، پبلک لائبریری ہے، اور لائبریری بند کنگ بیتا۔ وجہ ہر چی است، بہانہ ہر چی است۔ ہر نیمنے کنگا آئی مرضی، لائبریری بند کنگا چی مطلب ہے؟ لائبریری بند کنگا مطلب ہے تمہارا تباہ کنگا ہے۔ لائبریری ہے تو فی ہر دفترے کنگا ہے، یا درا بر چغل دے، ترا سمندرا برو کف، لائبریری ایک تک کشے انسانی سوسائٹی ہے، گڑا پش چے کفی؟ لہذا ما انتہائی سختیں زبان لفظاں گوں، ما انتہائی ہمدردیں لفظاں گوں، ما انتہائی گریہ والا لفظاں گوں مطالبہ کنگا کہ مہربانی کنے، خدا من، شوار رسول ہستے، خدا ہستے، شوار ایمان ہستے، شوار مشن کلانی واسطہ ہیں، میں لائبریری پچ کنے، دفتر انگو آنگو بیثہ با لائبریری یا لائبریری پچ کن، گڑا گنجا نوخیں جاگہ دے، گڑا لائبریری شفٹ کن، لیکن لائبریری بند مخاں ہچ صورت یا۔ لائبریری بند کنگ 21می صدی اندرا کلا مزائیں جرمے، اے جرما بایدے کس مخاں، نہ لوکلے کنت، نہ افسرے کنت، نہ کوئٹہ والا افسرے کنت۔ خدا من لائبریری پچ کنے، شوار ایمان قسم ہے، میں لائبریری پچ کنے، لائبریری زبردست کتاب کے نوی تا صاحب، گڑا تو ما جانا ورو۔ لائبریری پچ کنے، ہر کس سنگتے گوشی کہ دومی ضرورت ہے، مدد ہے، کارے، ما ہمائیاں حاضر ہوں، کوئٹہ والا سنگت پرشو حاضر ہوں، ہر وڑے ہر خدمت کنگی پیشا تو ما مطالبہ کنگا، ہما مخلوق شا گندوک ہستاں، اشکنوک ہستاں، ہما دے گوشگاں کہ بھئی چپیا منندے لائبریری چکا تو بے مہربانی آ کرے کھڑو بے، باقی چلو سیاست میاست وتی اندا۔ لائبریری تو کل بنیادی حق ہیں، خواہ اسلامسٹ بھی، خواہ نیشنلسٹ بھی، خواہ کیپیٹلسٹ بھی، لائبریری تو کل بنیادی ضرورت ہے۔ ایشی واسطہ نہ طبقاتی معاملہ ہے استے، نہ ایشی اندرا پولیٹیکل اختلاف ہے استے پارٹیانی۔ مہربانی آ کنے میں بنیادی انسانی چیزیں ایشی میں گا بحال۔